السلام عليكم ورحمة الله وبركاته. جاليد لا سعر. وين هو الحرام يا قاري وكنا. الرحمن الرحيم. أدني السلام يا وانا جاليد بلا سنة. كل جاليد أصي سعداء. عدوغو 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 دربية دا هجيرا. معكو نعبكو نعبكو يسيدا دردلا. هجيرا تصدع. قط قاري أنا صدتي ويقول يسيديا هاي. من جاري الكريم جاليد شلعيق عصاوة عين أنا يدرب أشيق وحول بود عين اللي يدعوي إن مكيف كشلون تعلى حال وكنا كرسي باب بناية هاي وضيت جاك تسافر لك باب بناية هاي مركة ده والله الحمد لله الكلام طوال السعداء والله شو معنى بهير بيجي وبتاع مركة كل وقف قبل أنا كاي كتير على وبار في جاوا ولا دبايا جيت كأنا يوم جديد دني على سكتي دبو جاكت أوضع تعيش سرير سرعة آه جاكت تعيش سرير سرعة بس الحافظ دينو بس سيد جروب مقيا وين جروب مقيا ناس هيك حياة روا سير رحلة جارق وانت وقوع سبيا وابرت لك وقوع سبيا هاي صاحبة جارق هن لك الدينين علينا واحد ما ي والله ما انت ساكت او بحنا ما انت فيديو دم دي صدوبين صاهم بليه يا ان شاء الله ف كل جالي في حق صور هذا النا دي مدري لو حوالي جالي دنا وده هذا النا جالي دنا يقف في ربات الإيجي ستي أي إي كانان حد إي كان ويانا يبكو كل جاي كم دعاية نتقدم قوة دعاية أنا كلية اللي دعوي ما أنت تدرين ولا سوى دعوينا يا أنا قبلا أنا وحنا فوق هذا الشلة جالية دي تاعي مالي أنا وحنا كده هاي ولا دعوي قف دعوي وجوجا قف دعوي كيف أنا عاد دكان كاس لا دعوي جالية دو وحي قطة جالية دو إجلس حتى وحنا إيه مقبلين ما أنت جالية دو وحنا إيه قبطة وأبو خسبيني هين صوت أحب صومالي أيام أحي خاصة تخسر لك اللي جيزة صوت قف قصت الصومالية ماشا بحيرتي يا لو حكاية وقفي عنا يجالي ده كلاها ما الصومالية كل عالم كنول وقفي عنا كل حواي أنا يميت قوض عاصنا المها دي لقات والسكسو برمدا والسكسو بحا هذي قف اللي باتكون على والس حاوية لكن ليجا سيحضا وانا ليجا سيحضا dadka dhan aan laga wada seexanaa midda kale aniga dadka dacweeyey ma garanay ilaa hadda soomaaliya la idhahay soomaali waxaan rabaa inay iska soo dhex saaraan qofkii aniga idacweeyey shalay nin baa idacweeyey ta unta waxaan kuuri waxay waa la idacweeyey ninkaasa idacweeyey ilmahaygu iga qaaday ilmahayga sababtiisa la iga qaaday bliis jaaliid wax iga qabta jaaliid waa la iga seexday waxa la yidhi cadeyn ma haystaa maya calankii horta austria calankii oo soomaaligana oo kaasa jaaliid waxa laygu yiri cadeyn ma u haysataa may jaaliid cadeyn ma u haystaa igu layguyiri haabaan ku yiri socialka ay soo sheegay waxba kama qaban karno waa kana waa la isdaba kacaa waa la isbaarkee maanta runta maanta la isku daba kacaa run wallaahi runaa la isku daba kacaa cid aan ka naxaayana ma jirto ane cid oo maxay ahayd aan ka baarkeen toona ma jirto jaaliyadu waa inay maanta arrinteeda wax ka qabato soomaaligii idacweeye la ii keeno soomaaligi lay dacweeyo fiidiyoyadeeda qaaday oo bishii aan hal bil halkii bil hal mar arki jiray ilmeega bishii halka mar arki jiray iyo qoonsada inaan helo waa haddii aan heli waayona dadka dhan waa iswada dacweynayaan anigana soomaaliya oo dhan waa dacweynayaa soomaalidu in legaal ay ku shaqaystaan soomaalidu waxay ku shaqaystaan si wada tuugaaga ku shaqaystaan ayagoo cayr qaataan guryahooda waxay ku gadaan dhar guryahooda waxay ku gadaan dahab guryahooda waxay ku gadaan bahalkii dhalinyaradu waxay gataa xashiish iyo qashin bay banaanka ku gadaan dukaamadan wada furan oo afarta shay oo kareemada iyo afarta baati yaalaan xawaaladaa lagu wada hayaa haddii markaa maanta wax la qaban waayo
أنا هديلي دعوة عيد أنك هراي مالحن وبس دينا أحمد هيد أول يلا بليز كانوا كي قدا كل صوت يسكرايب تا يلايك تا يشير تا يسلمي عبس ويدا قاقا دا وحنا لقا ما قبان كارو عبس الوقا دوا بلات وحنا لقا ما قبان كارو عبس قاري إني برا صوري إني كشير تا عبس ما عندي قاري إسي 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 قاري كون كون كاها إيو ما أهان إن شاء الله ويدا كو قبان دونا هاتي قولي ودنا ربانا كورو دقيا سويا marka insha allah bidnina afsa daqaaq bidee falaga ma qaban karo intaad adigu aniga igu mashquulsanayd adigu intaa xabsa waxay soo dhigtay aku mashquulsanayd xabsa waxay ka shaqeynaysay adanheeda shalay aniga markii la i dacweeyo qofna ma daba gelin ma dhihin soomaali ay dacweysay ma daba gelin asagii ma dacweynay xataa anoo ogasado inuu dukaan leeyahay anoo ogasado inuu xawaalada hayay anoo ogasado inuu wuxuu yahay أنا حتى أسجد دعوة إلهي كريب إلهي الكريب إلهي أن كريب ما هنا ما أنت تم إيمانه ما أنت أنا إلهي بيش هالمصاب وأنا إلهي نكون أعرف شيء هوي المهد كم قيم أو سلجوج أو بيش هالمصاب أركيس مرك أتى دعوة سي المهد اللي قصي دار اللي له المهد كم أركيس لا محكمة بلاي زوج وقته صوم عليه أكو دعوة ما حكى فينا ما حكى فينا أديك برجع المهد أكو هي ستي هذا ما عنده كده ها طبعاً كل عنوه جرو كوجي قام شن تعنوه جرو كوجي قام سدح عنوه صغيرة ده جرو كوجي أنا المد أنا أصلاً أنا الموك ما يه مدعي أنا وقف الماء يستحق هم دعوينا يا أنا والمير الصغيرة بيت مجنني ترك الماء هيستو وحنا يسوانا لكن نعاقه نما كجريها وشي فارو على قابنا ودولة دي أيوك القرى هنا كون كاسنا قوني وقابنا أي رأي كون قوني وقابنا يسو رجع ده بس كبرية لين كودي كمدلين aniga wallahi oo billahi oo tallaahi soomaalida ostrich of the life keeda waxa iga xigo nolosheeda waxa iga xigo warqada maxkamad inta ay soo raacays qof uga ma gabanay sababtoo ah aniga in legal kuma shaqeeyo si sharci ah hadaan shaqeynaa si sharci ah aniga wax ma gado habad nacnaca allah ka dhigo wax ma gado marka alay soo arko kulayl nagu jira aniga kayf ka kana u ishtay yahay maanta waa isku gashaalo ya waxa baan ka rabaa inaan koro gaariga ay ugu cusub wadooga dheerka xataa ugu cusub iyo lagu aamini waayay marka soo dhawaada insha allah insha allah khas marka waxaan leeyahay is allah aad ayaan jeclahay soo dhawaada واي كنا تبنيني واي سو دعي سبسكرايب تي لايك تي شير تي صار بسم الله الرحمن الرحيم قد وضحويا دبي سو غلويا اني ما وضحويا في حق سو صعبه وقفت انا ممكن انا داخل داخل قرا سو غلو سو وضحويا هذا السلام يا بعد سنين هذا بيس الله يسو دعي جاليت وحي اكل سو نقضنا ان شاء الله ودي سو شيء قاعد على حق السنه الصحايه وضحها يا بحي السلام عليكم بسم الله.